بسم الله الرحمن الرحيم وڏيون مهربانيون ڏسندڙ ٻڌندڙ هن آواز جي دنيا کي پسند ڪرڻ وارا دوست سڀن کي سڪ ڀريو سلام مون ناچيز ممتاز مولائي طرفان دوستو هي البم هڪڙو منفرد البم ٿيو آهي جيڪو دل انٽرپرائزز ۽ شاداب چينل جي طرفان جيڪي منهنجا گانا توهان سنڌ واسي پاڪستان پاڪستان کان ٻاهر ٻڌندا آهيو ۽ هن البم جي سليڪشن ڪئي آهي روشن شيخ دبئي وارو لاڙڪاڻي وارو ۽ دبئي وارو چيو ويندو آهي ان کي ۽ منهنجو پيارو ڀاء تمام بهترين شاعر بخت لاء سروي صاحب اهو به هن البم جو بهترين شاعر احمد علي چاچڙ يوسف چاچڙ ديشي نظير مزاري پريل مغيري صاحب، اصغر مغيري ۽ اسان جو پيارو دوست لائق زرداري صاحب، قمردين سولنگي صاحب، منٺار چولياڻي، صالح سومرو ۽ اسان جو بهترين دوست ديشي نظير مزاري، اصغر مغيري، عبدالخالق چانڊيو ۽ ٻيا الاهي خوبصورت شاعر منهنجي هن البم ۾ جن حصو ورتو آهي. ۽ منهنجو پيارو ڀاء امجد منگي صاحب ان جو به تمام خوبصورت گيت آهي منهنجي هن البم ۾ اهو به توهان کي انشاء الله ضرور پسند ايندو ۽ ٻيا جيڪي شاعر آهن سڀن هن دفعي ذوالفقار منگي صاحب تمام منهنجي البم ۾ محنت ۽ سائين ساگر شاهه بهترين محنت ڪئي آهي مان تمام مطمئن آهيان البم مان الله سائين ڪندو انشاء الله ڪجهه ڏينهن ۾ دبئي اسان اچي وينداسين ۽ اسان جي شو جو تمام هڪڙو خوبصورت شو ٿيندو ڊيرا دبئي ۾ ٿيندو دل انٽرپرائزز ۽ شاداب چينل جي طرفان جيڪو تمام وڏي شاندار ميوزڪ سان گڏ ۽ منهنجا سنڌي ڀائر جيڪي سنڌ مان پرديسي رهن پيا مونکي اميد آهي ته هو منهنجي شو ۾ اچي رنگ لائيندا ۽ چار چنڊ منهنجي هن البم کي لائيندا انهن جون محبتون انهن جو پيار مون سان ۽ پنهنجي پيار جو ثبوت ڏيندا اچي وڏيون مهربانيون روشن منهنجو ان کي مان چوندو آهيان روشن ڪٽجي وئي. روشن شيخ روح جو راڻو معنيٰ منهنجي دل جو شاعر ۽ تمام هن خوبصورت گيت لکيا آهن ۽ بخت لاء سروئي صاحب به تمام ڀلا گيت لکيا آهن پريل مغيري اصغر مغيري ۽ اسان جو پيارو ڀاء احمد علي چاچڙ جا هن دفعي ته گيت ۽ ديشي نظير مزاري جا يوسف چاچڙ جا جيڪي جن به شاعرن جي شاعري آهي الحمدلله تمام بيحد ۽ خوبصورت شاعري آهي عبدالخالق چانڊيو به هوندو ۽ منهنجو پيارو ڀاء جيڪي شاعر مون کان هينئر وسري ويا هجن معذرت ڪندس. نور حسن انڙ صاحب، فهد نوناري صاحب جيڪو سڪرنڊ جو بهترين شاعر، نور حسن ۽ غلام عمر جتوئي، وسيم بروهي ۽ منير ڪلهوڙو تمام بهترين بهترين شاعري هوندي منير ڪلهوڙي صاحب جي، راشد دايو صاحب به هوندو، وسيم بروهي، نذير جتوئي به هوندو. ۽ ها ۽ ٻيو منهنجو ڀلو ڀاء ڀلو شاعر امير جان ميرجت، الله داد ميرجت، سرفراز ٻرڙو صاحب ۽ شوڪت مغيري، حاڪم مغيري جيڪي به دوست هوندا انشاء الله هن منهنجي البم ۾ گڏ هوندا ۽ وڌيڪ توهان جو ٽيم نه وٺندم ٿورو انتظار ۽ توهان منهنجا هي گيت بلڪل نئين انداز ۾ جيڪي لکيا ويا آهن جن شاعرن محنت ڪئي آهي ۽ انشاء الله اوهان کي ضرور پسند ايندا thank you I love you Sindh I love you Dubai. Roshan Shaikh صاحب جو نمبر. ۽ هي نمبر توهان کي مان روشن شيخ صاحب جو ڏيان ٿو وري لکندا هلو دبئي ۾ جيڪي دوستن کي ڪانٽيڪٽ کپي double zero nine seven one double zero nine seven one double five double five double five double five اهو اگين پيو چوان مان مطلب ٻه ٻه دفعا چوان پيو وري هي تان وري ٿو توهان کي ٻڌايان double zero nine seven one double five double five one double nine eight هي روشن شيخ صاحب جو نمبر آهي منهنجي تمام پياري شاعر جو جنهن به دوست کي ڪانٽيڪٽ ڪرڻو هجي ان شو جي باري ۾ ڪجهه پڇڻو هجي ايڊريس وٺڻي هجي انهي نمبر تي رابطو ڪندا thank you وڏي وڏي مهرباني تان جو وڌيڪ وقت نه وٺنداسين جتي هجو شاد هجو I love you Sindh I love you Dubai مهرباني.